اساں ٻہوں اعلیٰ زبان دے، ہک قدیم زبان دے مالک۔ ساݙی ایہا وجہ ہے کہ ساکوں تاریخ دے وچ نظر انداز کرݨ دی عمداً کوشش کیتی ہے، عمداً ڄاݨ ٻجھ کے۔ تے اڄ وی اساں جیڑھا سرائیکی صوبے دا مطالبہ کریندے ہیں، سرائیکستان دا مطالبہ کریندے ہیں، اساں دراصل سندھ وادی دا او مرکز واپس بحال کرݨا چاہندے ہیں، جیڑھے مرکز کوں اساں جدا کیتے۔ مرکز لاہور چلا ڳئے، اساں چاہندے ہیں کہ مرکز جیڑھا دوبارہ وادی سندھ دا زبان دی بنیاد تے قائم تھی ونڄے، سرائیکی ہیں سارے۔ ہیں واسطے سرائیکی دی جیڑھی ساݙے ناں دی فوقیت ہے، او ہر صورت برقرار رہݨی چاہیدی۔ اساں دوستو، سرائیکی زبان دا سفر کیتے، 62 توں شروع کیتے، اڄ 50 سال تھی ڳئے۔ گولڈن جوبلی دا سال ہے، ساکوں مناوݨا چاہیدا ہے۔ 13، 12 ہئی، 13 خط شروع تھی ڳئے، بس ٹھیک ہے، کوئی ایسی ڳالھ کوئی نہیں، گولڈن جوبلی مناؤ، اساں 50 سال سرائیکی دا ناں ہے۔ اساں اے چاہندے ہیں، اساں اے ݙیکھوں، اڄ 50 سال دے بعد اساں اپݨے ماضی کن، پچھوال کن نگاہ ماروں تے ݙیکھوں کہ اساں 50 سال کیا کیتے، کیا کھٹے، کیا وٹے، کیا ہتھ جھولی پاتے، کیا کھیسے گھتے، کیا گلے ساݙے کول موجود ہے، سرائیکی زبان دی ترویج وچ کتنا کم تھئے۔ 50 سال پہلے سرائیکی زبان کافی تے ݙوہڑے دا ناں۔ اڄ کیڑھی ادبی ونکی ہے جیڑھی سرائیکی زبان وچ موجود کائنی؟ خاکے لکھے ویندے پن، انشائیے لکھے ویندے پن، سفرنامے لکھے ویندے پن، جدید تنقید لکھی ویندی پئی ہے، تحقیق کیتی ویندی پئی ہے۔ 50 سال اساں ٻہوں کجھ کھٹے، ٻہوں کجھ وٹے اساں۔ ساکوں فخر ہووݨا چاہیدا، 50 سال دے ٻہوں کجھ کما گھدے اساں۔ اساں ایف اے سرائیکی لازمی کرا گھدی ہے، موجود ہے پئی، بی اے اچ موجود ہے، ایم اے اچ موجود ہے، سرائیکی ڈپارٹمنٹ قائم تھی ڳئے، ایم فل تھیندے پئے، پی ایچ ڈی تھیندے پئے، ساکوں فخر ہووݨا چاہیدا ہے کہ زبان ٻہوں کجھ کیتے۔ ورنہ سرائیکی وی انہاں مردہ زباناں وچ قرار تھیوݨ والی ہے، جیویں کہ دنیا دے ٻئے زباناں ہن۔ زباناں تیزی نال مردے پن۔ اساں اپݨے ٻالاں کوں آکھوں سرائیکی ٻولن، سرائیکی لکھن، سرائیکی پڑھن۔ اساں پڑھاؤں انہاں کوں، سرائیکی ٻولݨ تے مجبور کروں، گھراں دے وچ سرائیکی ٻولوں، تاکہ ساݙی زبان the identity, تشخص برقرار رہے۔ اے ساݙے ویلے دی لوڑ ہے، ساݙے ویلے دی ضرورت ہے۔ ساݙے لوکاں نے ٻہوں کجھ لکھے۔ ظفر لشاری صاحب موجود ہن پئے۔ انہاں دے ناول 71 اچ آئے، پہاج غالباً 85، 83 اچ غالباً۔ 83۔ 83 دے وچ آئے۔ اڄ وی انہاں دے ناول دا مقابلہ سرائیکی کوئی ناول نہیں کر سڳدا۔ اتنے اعلیٰ ناول ہن۔ ٻئے لکھے ڳئے۔ ہݨ ہک ناول ہݨے آئے حفیظ اللہ گیلانی دا، نت کرلاوے کونج غالباً۔ جی۔ اے ہݨے آئے، ہݨے چھپے۔ مگر میں ݙٹھے ظفر لشاری دے ناولاں دا مقابلہ اڄ وی نہیں تھی سڳدا۔ اے ٻئی ڳالھ ہے، ظفر لشاری سرائیکی کوں چھوڑ ڳئے، ٻیا ناول نہیں سی ݙتا، ٻنہاں کماں اچ پئے ڳئے، انہاں ناول تے توجہ نہیں ݙتی۔ میں انہاں کوں ݙر وی جیڑھا ہے ٹیلیفون تے درخواست کیتی، میں آکھیا مہربانی کرو ہک ناول ٻیا ݙیو۔ او سارے کتاباں تاں بیماری اچ لکھے ہن، صحت دے دور اچ تاں ہک کتاب لکھ ݙیو، او کہیں چنڳی ہوندی۔ اے بیماری دے وچ ناول لکھے ڳئے، اتنے اعلیٰ ہن تے صحت دے زمانے دے ناول ٻہوں اعلیٰ ہوسن۔ ہݨ تاں ریٹائر ہن پئے، ماشاءاللہ میرے توں وݙی ݙاڑھی انہاں دی، ماشاءاللہ جیڑھے قابل احترام ہن، میرے بزرگ ہن ہݨ تاں اے۔ میں چاہنا کہ ہک اچھا جیہا ناول ہک ٻیا آوے۔ ظفر لشاری صاحب، سارے سب دی خواہش ہے، ہے صحیح۔ ناول جیڑھا ہے، ہاں، ہووݨا چاہیدا ہے۔ کم شروع ہے۔ ماشاءاللہ۔ میرے دوستو، جیلے اساں سرائیکی زبان واسطے ڳالھ کروں، اساں اے نہ آکھوں کہ تساں کیا کیتے، تساں کیا کیتے۔ اساں اے ݙیکھوں، اساں کیا کیتے۔ بس۔ ہر بندہ اپݨے گریبان اچ جھاتی پاوے۔ میں بھری محفل دے وچ جاوید ہاشمی کوں آکھیا، میں آکھیا جاوید ہاشمی صاحب، او کالج کٹھے پڑھدے ہاسے، تھوڑا بہت واقف ہے، میں آکھیا یاد کرو تہاکوں پہلے الیکشن اساں کالج جتوایا ہئی۔ اپݨے گریبان اچ جھاتی پا کے ݙیکھو، تساں سرائیکی زبان تے سرائیکی دھرتی واسطے کجھ کیتے اڄ تئیں؟ یا الیکشن لڑدے رہ ڳیو، کیا کیتے وے؟ گریبان اچ جھاتی پاؤ۔ شاہ محمود کوں میں آکھیا تے میں تہاکوں اے نہیں آہدا، جاوید ہاشمی کوں آکھیا ہئی، اپݨے گریبان اچ جھاتی پاؤ۔ میں تہاکوں اے آہداں کہ تساں اپݨے ماضی تے نظر چا کرو۔ چلو، میں تہاکوں اے نہیں آہدا۔ آکھی ݙتا تے آکھیا ہی نہ میں۔ میں آکھیا اے میں تہاکوں نہیں آہدا گریبان اچ جھاتی پاؤ، ݙسو تساں کیا کیتے؟ سٹیج دے اتے ہک دفعہ کوئی یاد ہے، کوٹ مٹھن دے وچ جیڑھا ہے سومرو صاحب، جیڑھے سندھ دے ہن پئے، الہی بخش سومرو، سٹیج دے اتے ٹکر ڳئے، آکھݨ تے میں اتھاں پیر دے در دے اتے بس میری پناہ ہے، میں سرائیکی زبان، سرائیکی دے بارے کوئی ڳالھ نہیں کرݨا چاہندا۔ میں آکھیا سومرو صاحب، ایہا ڳالھ سندھ ونڄ کے کرو جا کے میں سندھی دے بارے کوئی ڳالھ نہیں کرݨا، تہاکوں ہک ووٹ نہ ملسی۔ ساݙی دھرتی تے آ کے ساکوں آہدے زبان دے بارے کوئی ڳالھ نہیں کرݨا چاہندا۔ اے ڳالھ نہیں چلسی اتھاں۔ اساں سندھ نال محبت کروں، تساں ساݙی دھرتی تے آ کے ساݙے نال ڳالھ وی نہ کرݨا چاہو۔ الہی بھائی سومرو چپ تھی ڳیا، بجھک تھی ڳیا، رنگ اݙ ڳیا اوندا کہ ایہ کیا آکھ ݙتے۔ تے میں معاف کہیں نہیں کریندا ہوندا کہیں کوں، سٹیج تے جیلے ہووے کوئی بندہ، تے ول او قابو آ ویندے، بس بھائی اڄ توں پھس ڳئے۔ جیڑھا وی لیڈر، جیڑھا وی سیاستدان ہووے، خیر اللہ دا موقع، مہربانی ہے کہ موقع مل ویندے، سٹیج تے آ ویندے سیاستدان، تے ول جیڑھے دوستو، اے ݙیکھو تساں سرائیکی واسطے کیا کیتے، ہر بندہ ݙیکھے۔